به شما عزیز تماشاگران. تالیش اینترنشنال تیوی بینو به او ایسو دوارده. آن برنامه ده شما سخن کردم تالیش اینترنشنال تیوی چکن تشکیل کرده بارده یعنی آنکه چکن دوارده بمن. تلویزیون تالیش اینترنشنال بهترین و شاید تنها نماینده واقعی تالیش ها در فضای مجازی باشه. تالیش اینترنشنال تیوی محسوسیت ورش کتاد جتو تماشا کننده دا. تالیش اینترنشنال تیوی چما ملتی رادا و یولا خوش کرده. درود به شما عزیز تماشاگران. تالیش اینترنشنال تیوی بینو به او ایسو دوارده. آن برنامه ده شما سخن کردم تالیش اینترنشنال تیوی چکن تشکیل کرده بارده یعنی آنکه چکن دوارده بمن. درود به شما عزیز ملت. امرو و چما ملتی و علامت روژه چما تالیش اینترنشنال تیوی سورا کردشه. تالیش اینترنشنال تیوی چما ملتی رادا و یولا خوش کرده. ایمینه کره و دوره پا تولشی آرده و دجده پاردشنه پولشنه. دیمی باقلی دیمی آنگل بودم که اچه افایا بکن تالشی اینترنشنال امکداشان تبریک کردم و یولا زحمتشون کشه که چما ملتی رادا و کرتا وقت دا و یولا حرمتشون قزانچ کرده. امیدم هسته که حرمت ششه و دجد بابه. تولش اینترنشنال تیوی بیان بکه چما تولش خانمی از تبریک خصوصی تبریک کردم. هر هفته ششی اما اچه شینه سادو ماسه وی چش کردم. چما تولشی ملتی رو دا چوان کرده کوی مثلشون نی. تالیش اینترنشنال تیوی جونینه ایفیر بنوشان و یولا کیفیتی بشه تلویزیون. اچه ویرلشون کیفیت و قشنگه و رچینه. چی آرزو بکنم؟ باش تالیش اینترنشنال آرزو کردم که هنسی که پیلمون بکی او را وقت دا با کسموس بشی چه bütün دنیا تولشون به کسموس دا جونینا شکل دا جون وضعیت دا به گه کرده بسن. ایروش نه هفته دا ایروش نه هارش بیویندمون هارش تولش خانمی سادو بمسامون. عزیز تماشا کن اچه متاسخان و bütün تولشون گله روح داده. اما تولشی مهاجر حکومتی نماده. چه تولشی پرزیدنت باریس تالشینسکی نامی که از چما اون یولا تلویزیون امکداشان همه تبریک کردم. به همه تولشی و به جمعی تولشی ملتی چشرشین دادم. روش بوی که چه پیکی که چما این تلویزیون باشتا ملتی سادو بکی ویندمون بکی. باشما اوگرون باشما افایا دجده افایان چه خدا که پیلمه. سعی بانم تشکر کردم باشما سپاس گفتم باشما عزیز تولش اینترنشنال تیوی امکداشان چشانون روشون و مبارکه. سفته ده آن باره ده بگوتم که چکنه بکی تالیش اینترنشنال تیوی بینو به.
اروپا تولشون خصوصا تی ام اماری دابلتی طرفی کوبه. سفته ده قرار بکی یاسد پیک ده یعنی گلای مستقل تیوی ده تشکیل ببو. اما تیوی اداره تیم قبول نکردشه. چون خبرشون حس بکی تولشون زوشون نیکی داستک بدن یعنی گاسپو تولش خلق جوغنه پیک تلویزیون تشکیل کرده گره همکاری نکن. بوچی که گلای پیک تلویزیون تشکیل کرده یو آذربایجان ریسپوبلیکا، روسیه، ایران، اروپا یعنی آمریکا تولشون همکاری و لازمه. حالا تالیش اینترنشنال تیوی تشکیل به یعنی چند کس دیکتور به یو امتوان بین. سچان بیم به امکوی. سفتانه برنامه اون ده وی استرس هم هست بکی البته نرمال به. وی اذیت بم کالی برنامه اون چند کرم کشه دبین تا آنکه قبول بکن. اما ایدو ممدوه. گده شیم بنا. اصلا تیکر راحتی. عزیز تولشون، حرمت نوینده کسان یعنی مسا کسان سلام به شما. تلاش اینترنشنال تیوی عزیز تماشاگران سلام به شما. تلاش اینترنشنال تیوی شما اشتراک خصتالشون وحدت یعنی ایبواتی کو ایبواتی بارده گپششه. ایران شناسون یعنی تدقیق کن علمیه مدالی بداس واردشه. ده اباخشا خدو و چمر کانال ده یعنی روسیه امپریا طرفی کو تون به آن نخوشتی دوچو بانکی چانم استرسون یعنی کوی چرتیدتی آرده کاری تماشا کن مثال دایده بین که شما به بوکو، مسکو یا تهران یو کوی کردن کاری کسانن بوده بین که غرب آنگلین آن سخانون اما اذیت کرده بین صف دادن بوچی که اما اشتانسه زنده بیمون که به کو بره آنگلیمون اما به تولشستون آنگلیمون اما دشما آنگلیمون اما دشما تولشون زو کو کردمون. سلام، با تشکر از این فرصت از من 3 سوال شده که میخوام جواب بدم. سوال اول اینه که نظرم درباره کانال‌های تالشی در فضای مجازی چیست؟ صادقانه که بگم من زیاد در فضای مجازی کانال‌های تالشی رو دنبال نمی کنم و یه دلیل اصلیشم تنوع زبان تالشی و یا زبانیه که این کانال‌ها از طریق اون منتشر میشن ولی در مجموع خب یک آشنایی با این کانال‌ها دارم. فکر میکنم که جز یکی دو نوعش بقیه مثبتن و مشکلی با اونا ندارم و من اصولاً از اینکه تالش‌ها در فضای مجازی هرچی بیشتر در این سالهای اخیر فعال شده اند خوشحالم. تبریک میگم و همه تالشان عزیز فعال در فضای مجازی و ورای اون در
فضای واقعی. همه این کانالا با توجه به مأموریتی که دارن خدمت میکنن. عرض کردم جز یکی دو تاشون که لازم نیست اسم ببرم، همشون در جهت به اصطلاح اطلاع تالش، فرهنگ تالش، زبان تالش و مسائل تالش دارن فعالیت میکنن. به من از همشون واقعا صادقانه که عرض کنم حمایت میکنم. امیدوارم که موفق بشن. سوال دوم اینه که تالش اینترنشنال، یعنی تلویزیون تالش اینترنشنال، چه ویژگی هایی داره که اونو از بقیه متمایز میکنه؟ اول بگم که من بیش از هر کانالی، یعنی کانال تالشی، با کانال تلویزیون تالش اینترنشنال همکاری داشته و دارم. من از این کانال خیلی خوشم میاد. چند تا از دوستان خوبم این کانال رو راه انداختن و پشت سر اون قرار دارن. به اینا رو من میشناسم. تالش های بسیار بسیار خوبی هستن. منافع تالش رو در نظر همیشه دارن و در واقع در جهت اطلاع تالش همه کارا رو میکنن. تلویزیون تالش اینترنشنال یکی از ویژگی‌هاش اینه که به زبان‌های مختلف به اصطلاح ترجمه میشه و بنابراین مشکل زبان رو تا حدودی حل کرده. یعنی خود بنده وقتی که تو این تلویزیون صحبت میکنم، گاهی فارسی حرف میزنم، گاهی تالشی حرف میزنم، گاهی انگلیسی حرف میزنم، ولی اون پایین به هر حال ترجمه این صحبت هم اونجا میاد و این بسیار مهمه و شاید مهمترین ویژگی تالش این تلویزیون تالش اینترنشناله. تلویزیون تالش اینترنشنال گوینده خیلی خوبی داره، خانم تالش بسیار موقر، شایسته و خوب به اصطلاح اجرا میکنه برنامه ها رو. من مخصوصا که این خانم با لباس تالشی ظاهر میشه خیلی خوشحالم، خوشبختم. به هر حال اونم یکی دیگه از ویژگی های تلویزیون تالش اینترنشنال. ویژگی دیگرش اینه، تا اونجایی که من میدونم و اطمینان دارم، این تلویزیون هیچ وابستگی نداره، نه به هیچ گروه و حزب و دسته‌ای. واقعا تالشه و تالش های تالش پرست، تالش هایی که در واقع آینده خوب تالش رو در نظر دارن دور این تلویزیون جمع شدن و خیلی خوب دارن کار میکنن. من به همشون تبریک عرض میکنم، براشون بهترین ها رو آرزو میکنم. من فکر کنم تلویزیون تالش اینترنشنال بهترین و شاید تنها نماینده واقعی به اصطلاح تالش ها در فضای مجازی باشه و مخصوصا تلویزیون. و بالاخره از من خواسته شده بگم آیا تلویزیون تالش اینترنشنال موفق بوده نظر مردم رو جلب کنه؟ من راستش در این مورد اطلاعی ندارم، چون این سوال بستگی به این داره که یه تحقیقی بشه ببینیم مثلا از کل تالش های دنیا چند درصدشون به این تلویزیون گوش میدن و بهش کمک میکنن، باش همکاری میکنن. من در این مورد راستش اطلاع چندانی ندارم. از ظاهر قضیه اینجور پیداست که جمع خوبی رو دور خودش جمع کرده. البته هنوز زوده، چون تلویزیون تالش اینترنشنال وقت زیادی نیست فعاله. من مطمئنم که در آینده، به آینده شاید نزدیک، جای خودش رو خیلی بیشتر در فضاهای تلویزیونی و مجازی باز کنه، به مردم بیشتری رو جلب کنه. من فکر کنم شاید بد نیست که خود تلویزیون
یه بررسی بکنه یا آمارگیری بکنه از شنونده های خودش و ببینه چند درصد از تالش‌ها در کجا به این تلویزیون گوش میدن، بیشتر اینایی که گوش میدن با چه زبانی بیشتر آشنایی دارند، مسائل اینا چیه. Asad YouTube'da, Facebook'da, TikTok'da, Twitter'da sahfamon heste. Pidamone ki SoundCloud yanjo sahaundan sahfa bino bakamon. Ve koymon heste ba toleshsuni yan ba toleshuniyo. Asad ki ancak اشتن جویدینه ده چما دوستون کمکتی کوی کردم یعنی جو کسونن هستین جو باخشونده کمکتی کردن به ما البته جو دیکتورن به چما تیوی علاوه ببه چما نظر ده لازمه که چانگل تولشی جوانون همچه زون همچه کینون ده مختلف دیالوگتون آن کوی اومتون تالش اینترنشنال تیوی ده کوی کارده گرم چون که اومروژون که تالش اینترنشنال تیوی با بیو گلای مستقل تیوی با تولشون یو ببو ایان سوشال میدیا ده زوماند ببو ایجان پیکشن ببو یقین که به توجه قوون احتیاجش ببه که تولشون علاقه دمم چوک نبه. Azerbaycan Respublika تولشون اگر سر تزیقه جیدن این تارسدن اما چوک داستک دایدن. اما هاروش باون کو مساجون این ایمیلمون هسته. یان چما واتساپ ده به منو نوشته ده. هم عزیزون کو به تشکر کردم. اما ایران تولشون اگر سر چوک اوزودتیشون هسته اما تیکه کام دم علاقه دن. اون بینه چما اینستاگرام صفحه دهیم. سلام گیرامیا تالش اینترنشنال تیوی تماشاکن درود باشما. İnformasiya bəşəriyyəti tarixədə bu insanın heç yola əhəmiyyət kəsb qarda, heç yola əhəmiyyət ba. Pidəşi az sorçin bə nobu, pidəşi sağ sorçin bə nobu, ya zina umrujna rujubu, heç joğba umrujan joğ. Diyama kaman ki kommunikasiya vasitonu yani texnologiya anandаш inkişaf qarda ki dönüyor har noktada naşta insanın iyandı yani alaqa ra soxtu zında. Toluşan az cümle. Bu toluşi umrujna ruj yani keşvarına ba qılı mardumi toluş informasiya yani xaba vasitun, xaba manbun, toluş mardumi marif qarda manbun bu toluşi tikan ve əhəmiyyət kəsb qarda. Şükür baxıdı oxuna vaxtın bu təbəbi ki çən texnologiya imkanın ku çama toluşunan yani istifadə kardızından toluş informasiya manbunan şişi veybədən
اکتیو بدن علاخصوص قید کردی با بیکی پونا سوری یعنی başta faaliyet bino karda Talış International TV kim informasiya vasiton dala da xüsusi rol ışısı çünkü ku ev çay informasiya vasiton vati babi ki hamisan yani açıştan mahsusi uğraşısı dışta stilistika dışta barde dışta ay kokarda xunahun kokarda kuluçun dışta yani با تماشا کن başta programın cazb kardı yani dışta bas stüdyo beşe hatta bu tipe beki de toluşi milli ulatun am gale yani çikovatane know-how be yani toluşun çimin adam ba informasya vasıtan televizyonunda bu tipe beki ruhu bedanı yani am yani alaxsusi gala uğraşsı Toluş International TV maxsusiya uğraş katat to tam şu akondala da ama vinde bir de şeşeyan ba Toluş International TV yani tam şu akon hisop şeşe veyve işten programından yani ay kokarda kasın bu samtıda kokardan buna şeşe diken marağım bedan azam beşom ki yani azan dön TV az yani işte imkan çerçevede hamkati kardı zandam hamkati kardı diken bu mu hoşe. Ha imiyan babatım ki yani şeş çavun auditorya ziyod beda yani programın diken marağın bedan her sahada zabuni sahada bu tarihi sahada bu farhangi sahada bu her sahada siyaseti sahada bu yani ورزشی sahada bu her sahada avun yani informasya başta tam şu akon edaştı yani edaştı zindan yani umarucumdan vayumayumdan antiken ama umukardan ki tiken çok babe tiken yani marağım babe tiken açı auditorya her hebuş babe İgle çi yani az qeyd bokam عادتا کما تلاشا informasiya vasiton ben azabı sanamım ki agam İrona yani Canuba da jiya toluşun yani Şimala da jiya toluşun çavun diyalektun arada farkın yani ve karabedaki yani onun yandı sarost derası yani famizondanin intasi Toluş International TV bun samtada gala diyalektiş vajna ki yani çama şimali toluşun ama ruhat derası zandamı mujo derastam ki yani Canuba jiya çama toluşa bolyon hoğunan diken çok derası zindan. Az ba Toluş International TV muvaffaqiyatun arzu kardam ki açı auditorya şeşe diken hebuj bu vayumayun da avun ve yani işte programı ba پیک وادوی بزنم İkeren دلسوخت تبریک کردم و تلاش اینترنشنال تیوی işte koda bun yani Qatar da muvaffaqiyatun arzu kardam. Asad امروز تاریش اینترنشنال بیبی چما جیمونی پویه یعنی بایکو محافظه کردم چون که زندم که گلای ملتی ارزوه که پیداش گلای مستقل تیوش ببو تا اشتا داردون ووته بازنو مثلا امروز تولشی جوان عالیم اقبال ابیلوف اصلان یعنی جو تولشه جوانون زندون دا محبوسین اما هیچ کس نیکی باون کو گلای خبر با تولشی جماعت بده طبیعه چانکی تالیش اینترنشنال تیوی زمان ببو تولشی صدو ان بارز ببه اما جغرافیا جهت ده ایرانو نومده گلای یولا امپریا چکودی سدجی دمون دنیا اگر جمون کرده و انچو کباره اما تاریخی جهت ده ایرانو دلده بمون یعنی مختلف دورون ده به ان اولکه خدمت کردمونه یودی که به مکمون کی تولوشون سراستتی یعنی درستتی کاسپی دیو گرایه یعنی تولوشون مبارزه یعنی زماندتی تولوش باندون گروشه بس به شکر بکمون خدا درگاه دکی
گلای تولشیمون. آذربایجان ریسپوبلیکا در جیا تولشون، ایرانه، روسیه، این دنیا مختلف ورون در جیا تولشون کو ایگل خواهش همسته. ای ببمون، این دیانده پیش ببمون. این بنا تولشه باندون زمان این سبارز ببنن. چما حرمتی نبوون، عزیزه هوون. تاریخ نشو دایده که اگم ای ببمون هیچ وقت مغلوب نی ببمون. این همیشه سبارز ببمون. شما تولشون زحاک پودشواتی محفکاردهون. نه انجاق تولشستون بلکم آران این شیروان شما مبارزه این جسارتی چشکاده ده. تالیش اینترنشنال تیوی حرمتنا تماشا کن شما همراهتی کو به تشکر کردم امروز کو شما نن بزنیون دما ایورادا کو بکنن تالیش اینترنشنال تیوی ادم و هم بعد تولشون کانال همراه بکنن باشی تولش است.